ٿي جاپاني چائنيز انڊين ڪپڙي ري. اي شيري تون. اي مون ڪيڏانهن به لڪائين سڃاڻ ۾. درويش بابا تون مڙي گذر تي نڪتاسين ڪپڙا نوان مارڪيٽ ۾ آيا آهن مون چيو ٿورو ٽارگيٽ پورو ڪريان ٽاسڪ ڪمپليٽ پئي ڪيوس جاني. اڙي تون ته ڪامريڊ ماڻهو يار ڏينهن ۾ 4 وڳا چينج ڪندي وين صحيح طرح اسان کي هٿ ڪونه ڏيندي وين تنهنجا ڪوئي حالت يار اسڪول ۾ ٽي ٽي موبائل جو کيسي ۾ آئي فون پرو ميڪس 13 يار ڇو ڀلا. ادا ان ڳالهه کي ڇڏ پوء ڪپڙو ٿورو وڪڻي ڏيان پوء. اي تون هڪڙو منٽ هيڏانهن ته اچ جاني ويهه ته سهي. کي يار پوء اهو مسئلو نه پڇ. ٿورو ٿورو ٻڌاء ته سهي يار تون ايڏو اسٽينڊر وارو ماڻهو توکي ڇا ٿي ويو يار. ادا مون کي وڏو شوق هو سائين آئون هي ٻانهن پئي لڳندي هئي هي آئون پاڻ کي ٺاهيندو هوس چو باپ ڪمائي هئي آپ ڪمائي ڪونه هئي هئي باپ ڪمائي شادي تي شوق ٿيو شادي جي گهوڙي تي جڏهن چڙهيوس نه بابا ڀائي لت چي ڍڪر هاڻ پنهنجو ڪمائي. مهينو کن منهنجو شادي وارو سٺو گذريو بابا اما کارايو مونکي پڇي چي يار هاڻ توکي پنهنجي محنت مون سڄي زندگي ائين گهمڻ ڦرڻ ۾ ياري دوستين ۾ وقت ڪڍيو ڪو هنر ڪونه هو ڪو فن ڪونه هو بس مڙي ٻچن جو پيٽ گذر ڪرڻ جي لاء ڪپڙو يار مهرباني ڪري هينئر عمر آهي ڪجهه نه ڪجهه سکي وٺو صرف ڪامريڊ پائي سٺا ڪپڙا سٺي چپل باپ ڪمائي تي باپ ڪمائي تي يقين نه رکو پنهنجي محنت ڪريو نه ته سڀاڻي آئون پنهنجي ڪپڙا وڪڻان پيو مونکي ڊپ آهي اوهان چپلون نه صاف ڪريو.